پنجگور ءِ دمگ سیدگ دشت ءِ باز یک زرخیز ءُ زرعی علاقہ ایں۔ ادا مردم وتی مدد ءِ ردا ہزاراں ٹیوب ویل جتگ۔ سیدگ ءَ گندم، پیماز، چماٹا، مرچ، سبزی ءُ مزنیں کچ ءَ کشینگ بی، بلے سرکار ءُ ہمگرنچیں محکمہ ءِ نیمگ ءَ چہ زمیندار ءَ ہچ وڑیں کمک نہ رسگ ءَ۔ واک شہر ءَ گیس پریشر ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوتگ، گڑا دومی نیمگ ءَ شہر ءِ بازیں دمگاں گیس ءِ نظام موجود نہ انت۔ شہری سوچگی دار گوں گزارہ کنگ ءَ انت۔ مستونگ شہر ءَ ٹریفک لین نہ بیگ ءَ چہ شہری ٹریفک جام ءُ روڈ ءِ کنارہ ءَ ردیں پارکنگ ءَ چہ جیڑہانی آماچ انت۔ اوست محمد ءَ گران نہادی گیش بوتگ، لس مہلوک جیڑہانی آماچ انت۔ شہر ءَ گوشت، سبزی، میوہ، شکر، روگن، ایدگہ المی چیزانی نہاد مدامی بنا گیش بیگ ءَ انت، چرشی ءِ سبب ءَ شہری تکانسری آماچ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءَ اللہ تعالی ءِ گران نہادیں سنگ ءَ ہوار قدرتی گواجن ءَ چہ سرچکار کتگ۔ مزن وزیر ءِ سروکی ءَ سئے سینٹر آف ایکسیلنس جوڑ کنگ ءِ سرا دیوان برجم دارگ بیتگ۔ پاکستان ءُ چین ءِ ادارہانی نیام ءَ سئے مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ چین ءِ صوبہ ہونان ءِ شہر چانگشا ءَ ایم او یو ءِ سرا دستخط کنگ ءِ مراگش برجم دارگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ مراگش ءَ بہر زرتگ۔ ایم او یوز ءَ زر ءِ آپ ساپ کنگ، زرعی ٹیکنالوجی، چاہ ءِ پڑ ءَ کمک ءِ سمجھوتہ ءِ سرا دستخط کنگ بیتگ۔ جیکب آباد تھانہ گڑھی حسن ءِ حد ءُ بند گوٹ میر محمد بنگلانی ءِ لوگ ءَ آتش زدگی ءِ ویل پیش اتکگ، چرشی ءِ آسرا کسانیں چک ستکگ ءُ بیران بوتگ، جبکہ آئی ءِ مات ٹپی۔ پولیس ءِ ردا بیران بیوکیں چک ءِ پجار 9 سالیں غلام قادر ءِ نام ءَ چہ بیتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءَ انکشاف کتگ، روکی سال کسرہ ءِ سبب 40 چک بیران بوتگ۔ فروری ءَ پد کیسانی تہا گیشی بیتگ۔ ڈاکٹر خالد شفیع ءَ جاورحال ءِ سرا تشویش درشان کنان ءَ گوشتگ، چکاں ویکسین نہ جنگ کسرہ شنگ بیگ ءِ مزنیں سبب بیت۔ گوادر پریس کلب ءَ زر ماہیگیر اتحاد ءِ رہشوناں پریس کانفرنس کنان ءَ محکمہ فشریز ءِ انوگیں فہرست یکسر ءَ رد کتگ ءُ رہشوناں گوشتگ، اے فہرست انصاف ءُ میرٹ ءِ بنیاد ءِ سرا جوڑ کنگ نہ بوتگ۔ ٹھٹہ ءِ کینجھر جھیل ءِ دمگ ءَ ورنائے ڈبتگ، افسوسناک ویل پیش اتکگ۔ ریسکیو بنشون ءِ ردا ورنا کراچی ءَ چہ وتی کہول ءِ ہمراہ پکنک منائینگ ءَ اتکگ۔ مقامی گوتہ کوراں کاروائی کنان ءَ ورنائے لاش جھیل ءَ چہ کشتگ۔ کیماڑی انویسٹیگیشن آپریشن ٹیم ءِ یکجائی آپریشن ءَ لوگ ءَ دزی کنوکیں ہوار 11 مردمی گروپ ءِ سئے ملزم دزگیر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا دزگیری ملزم ءَ چہ سلاہ دست کپتگ، وہدے کہ آہانی سرا کیس نبشتہ کنگ بوتگ، پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ کوئٹہ ءَ چہ سیادی داروکیں 18 سالی آرزو حیدر کراچی ءِ جوانیں لیبی، بلوچستان ءِ چیمپئن انت۔ آئی صوبائی قومی سطح ءَ وتی پجار جوڑ کتگ، بازیں مقابلہ ءَ باج برتگ۔ آئی ءِ واب بوتگ کہ آ میان استمانی سطح ءَ بلوچستان ءِ نمائندگی بہ کنت۔ سندھ حکومت ءَ کراچی ءِ اہم ریڈ لائن منصوبہ تیز رفتاری ءَ سرجم کنگ ءِ فیصلہ کتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ کڈنی ءِ ردا ایف ڈبلیو او ءَ اوشتاتگیں کار دوبر بندات کتگ۔ حکومت ءَ مکس ٹریفک کوریڈور ڈرینیج ءِ کار 90 روچ ءِ تہا سرجم کنگ ءِ جار جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ایس این جی پی ایل ءِ ہلاپ ءَ پیپرا ءِ قواعد ءِ ہلاپ ورزی شکایت ءِ نوٹس زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ٹرانسپیرنسی انٹرنیشنل پاکستان ءِ ایس این جی پی ایل ءِ ہلاپ پیپرا ءِ رہبندانی ہلاپ ورزی ءِ شکایت ءِ نوٹس زرتگ۔ جیکب آباد ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ جکھرانی ہاؤس ءَ سر بیتگ۔ آئی ءَ ایم این اے میر اعجاز جکھرانی ءَ گوں آئی ءِ چک ءِ بیرانی ءِ سرا دلپدردی درشان کتگ۔ ہدا مرزی ءِ واستہ مغفرت ءِ دعا لوٹتگ۔ سندھ ءِ گورنر نہال ہاشمی ءَ گوشتگ، خلیج عدن ءَ صومالی زری ڈنگانی قبضہ ءَ موجود 11 پاکستانی لاوارث تیار، سرکار آنی رہائی ءِ واستہ گامگیج زیرگ ءَ۔ گورنر ہاؤس ءَ سرمندیں کہولانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، سیالداریں واکدار ءُ پاکستانی سفارتخانہ گوں یکشلا رابطہ ءِ تہا انت۔ وفاقی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ، گیش بیوکیں آبادی جان سلامتی نظام ءِ واستہ مزنیں چیلنجے۔ آبادی ءِ تہا ترندیں گیشی ءِ سبب ءَ جان سلامتی نظام ءِ سرا بار گیش بیگ ءَ۔ جان سلامتی غذائیت ءِ کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، لس مہلوک ءِ جان صحت مند طرز زندگی ءِ سرا عمل کنگ ءِ ضرورت انت۔ پاکستان رینجرز سندھ ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ لیاری ڈونگی اسٹریٹ کرائم ءَ ہوار قادرو ٹولی ءَ چہ ملزم دزگیر کتگ۔ رینجرز ربالکار ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ پنچ موبائل فون، نقدی زر، ویل ءَ کارمرز بوتگیں دو موٹر سائیکل دست کپتگ۔ کراچی ءَ مروچی موسم سک گرمیں، شہر ءَ درجہ حرارت 38 ڈگری سینٹی گریڈ داں شتگ۔ گوات ءِ تہا نمی ءِ تناسب 78 درسد ریکارڈ بیتگ، جبکہ جنوب مغرب ءَ چہ 19 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات الگ ءَ۔ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ سریاب روڈ مشرقی بائی پاس ءِ جاہمنند محمد حنیف ولد غلام رسول قوم بنگلزئی ءَ وتی بچ محمد وسیم ءَ چہ لاتعلقی ءِ جار جتگ، گوشتگ، گوستگیں ڈھائی ہفتگ ءَ چہ لوگ ءَ چہ گاریں۔ آئی ءِ شوہاز ءِ واستہ کہول ءَ ہرچ ممکن کوشش کتگ، بلے تنیگت ءَ ہچ وڑیں ہال نہ رستگ۔ جنوبی وزیرستان ءِ دمگ انگور اڈہ ءَ زلول کیل ءَ افغان طالبان ءِ کاروائیانی پاک فوج ءَ پسو داتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا پاک فوج ءِ کاروائی ءَ فتنہ الخوارج ءِ دراندازی کوشش بے سوب جوڑ کنگ بوتگ۔ ناکامی ءِ سرا افغان طالبان سول آبادی نشانگ جوڑ کتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین وش نیوز ءِ سروک احمد اقبال بلوچ ءَ گوں نامداریں کالم نگار ءُ احوالکار امتیاز عالم ءِ اسپتال ءَ عیادت کتگ۔ آئی ءَ پلانی گلدستہ پیش کنان ءَ آئی ءِ جان سلامتی ءِ واستہ دعا کتگ۔ محکمہ ٹرانسپورٹ بلوچستان لانگ روٹ بس ءُ ٹریکرز نصب کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ محکمہ ٹرانسپورٹ ءِ ردا شہر ءِ سرا ویل ءِ گرودار ءِ واستہ جوانیں نظام متعارف کنائینگ بیگ ءَ۔ ٹریکرز N25، N50، N65، N70، N40 قومی شاہراہ ءِ سرا ہلوکیں بس ءَ نصب کنگ بیت۔ ٹریکرز ءِ وسیلہ ءَ بس ءِ رفتار ءِ سرا ریئل ٹائم نگرانی کنگ بیت۔ جیکب آباد تھانہ سی سیکشن حد ءُ بند ڈنگی ءِ ویل ءِ نیام مزاحمت ءِ سرا سلاہ بندیں ملزمان ءَ تیرگواری کتگ، چرشی ءِ آسرا مردمے بیران جبکہ یکے ٹپی۔ پولیس ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار ظفر علی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش اژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جشن بہاراں کیچ اسپورٹس فیسٹیول 2026 ءِ سلسلہ ءَ کرکٹ اسٹیڈیم تربت ءَ کرکٹ مقابلہ افتتاح اسسٹنٹ کمشنر نعمان منیر ءَ کتگ، ہما کہ 1 مئی داں برجاہ بیت۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی پاکستانی تر ءُ تاب ءَ اسلام آباد ءَ ایرانی سفیر رضا امیری مقدم ءَ۔ جنگ ءِ ہلاسی، خطہ ءِ پائیدار امن ءِ واستہ مزن وزیر پاکستان فیلڈ مارشل ءِ کوشش ءِ توسیپ کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ باز ضلع موسم مروچی ہشک ءُ گرم بیت۔ کوئٹہ ءِ ہوار شمالی مغربی دمگاں جمبر ءُ ساچان بیت۔ محکمہ موسمیات ءَ پیش گوشی کتگ، کوئٹہ، زیارت، لورالئی، ژوب، موسی خیل، بارکھان، ڈیرہ بگٹی، خضدار ءُ کشکور ءَ تیز گوات ءَ گوں ہور بیت کنت۔